السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ ٹھیک، بالکل فٹ ہو؟ میݙا ہک پیغام ہے سارے پیارے بھراویں دے نال۔ سعودی عرب ہن یا دبئی ہن یا پاکستان دے وچ ہن یا جیڑھی جاہ تے وی ہن، میݙے دوستو، میں ٹک ٹاک I D بݨائی ہے تہاݙے تعاون نال۔ میکوں ایہا امید ہے کہ میݙے پیارے بھائی سپورٹ کریسن۔ سعودی عرب وچ، دبئی دے وچ اور جیڑھے علاقے دے وچ وی ہن، سارے دوست ہک نے ریکویسٹ ہے، میں میچ کھیݙدا رہنداں، تعاون کریسو، اور براڈ وی چلیندا رہنداں 10 وڄے کنے رکھ 12 وڄے تک۔ اوندے بعد ہوندے میݙا میچ۔ یار، تہاݙے تعاون دی ضرورت ہے۔ مقصد اے کہ میکوں ٹک ٹاک I D بݨاوݨ دا کوئی شوق کائنا، لیکن میکوں ہک دوست آکھے، توں بݨا یار، دوست تعاون کریسن۔ لیکن یار، سب جیڑھے دوست وی ہن، سارے دا شکریہ، لو تھی ڳیا۔ دوستو، تعاون کریسو۔ سٹار برکت چانڈیو I D دا ناں ہے، ٹک ٹاک I D دا ناں۔ میکوں امید ہے جیڑھا بندہ ویڈیو ݙیہدا ٻیٹھے، میݙا پیارا بھائی لازمی تعاون کریسی۔ شکریہ، سپورٹ کریسو۔ All people, my best friend, support me. Thank you, love تھی ڳیا۔ سپورٹ لازمی کریسو۔ یار، میں تہاݙے ہیلپ نال وی میچ کھیݙداں۔ باقی میݙی جرات کائنی میچ جیتݨ، صرف تساں دوست جیڑھے سپورٹ کریندے پیو، ایہا تہاݙی سپورٹ دی میکوں ضرورت ہے۔ لو تھی ڳیا، thank you, لو سارے دوستیں کوں۔